جیکب آباد، تحصیل ٹلہ موسی الہ آباد نہر ءَ یک رندے پدا 40 فٹ ءِ براہیں تراک مان اتکگ، چریشی ءِ سبب ءَ نہر ءِ آپ کشگورے دمگاں شنگ بیان ایں، کشاراں تاوان رسگ ءَ، دہکان پریشان اَنت۔ پاک فوج ءَ سوات ءِ دمگ بابوزئی ءَ زمرد ءِ کان ءَ پھستگیں چار مزدور سوبمندی ءَ چہ باحفاظت ریسکیو کتگ اَنت۔ گوستگیں شپ ءَ زمرد ءِ کان ءَ اناگت ءَ بانڈ مان کپتگ، چریشی ءِ سبب ءَ کار کنوکیں مزدور کان ءَ پھستگ اَنت۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا پاک فوج ءِ ٹیم ویل ءِ جاہ ءَ سر بوتگ، بازیں کوششاں پد بانڈ مان دیر کتگ ءُ پوریاگر باحفاظت ریسکیو کتگ اَنت۔ بنجاہی حکومت ءَ سے مراحل ءَ 24 سرکاری ادارہاں نجکاری ءِ فیصلہ کتگ، جبکہ بنجاہی وزیر نجکاری عبدالعلیم خان ءَ قومی اسمبلی ءَ تفصیلات پیش کتگ۔ اولی مرحلہ ءَ یک سال ءَ 10، دومی مرحلہ ءَ یک ءَ چہ گیش سال ءَ 13 ادارہاں نجکاری کنگ بیت۔ اولی مرحلہ ءَ پی آئی اے، روز ویلٹ ہوٹل، زرعی ترقیاتی بینک وڑیں ہاسیں ادارہانی نجکاری کنگ بیت۔ کراچی ءَ زمینی راہ ءَ چہ زائرین کربلا ءَ روگ ءِ سرا بندش ءِ ہلاپ مجلس وحدت المسلمین ءِ مارچ عارضی وڑاں دارگ بوتگ۔ شارع پاکستان انچولی ءَ چہ بندات بیوکیں اربعین حسینی مارچ عارضی وڑاں دارگ بوتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ نمائش چورنگی ءَ سر بیان ءَ ایم ڈبلیو ایم ءِ رہشون ءَ گوں گند ءُ نند کتگ ءُ یقین دہانی کنائینتگ کہ اے جیڑہ گیش ءُ گیوار کنگ بیت۔ چیف آف آرمی اسٹاف فیلڈ مارشل عاصم منیر روکیں ہفتگ ءَ امریکہ ءِ تر ءُ تاب ءُ وتی امریکی ہم منصب ءَ گوں شور ءُ صلاح ءِ واستہ گمانی۔ سرکاری بنشون ءِ ردا اے تر ءُ تاب امریکی سینٹرل کمانڈ، سینٹ کام ءِ سروک جنرل مائیکل ایرک کوریلا ءِ جولائی ءِ گڈی ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءِ پسہ ءَ کنگ بوئگ ءَ اِنت۔ 4 اگست ءَ شنگ کتگیں یک بیان ءَ پاکستان ءُ خطہ ءِ اے دگہ ملکانی تر ءُ تاب یات کتگ۔ وزیر تجارت جام کمال ءَ امریکی ٹیرف ءِ درگت ءَ جواب قومی اسمبلی ءَ پیش کتگ۔ بنجاہی حکومت ءَ ٹیرف جنگ ءَ چہ پاکستان ءَ 1 ارب ڈالر ءِ تاوان تردید کتگ۔ بنجاہی وزیر تجارت ءَ گوشتگ، امریکہ ءَ پاکستان ءِ سرا ٹیرف 29 درسد کم کنان ءَ 19 درسد کتگ۔ ٹیرف ءِ کمی ءَ چہ امریکی مارکیٹ ءَ پاکستانی مصنوعات ءِ بازورگ گیشی بیت۔ جام کمال ءَ گوشتگ، ٹیرف ءِ کمی ءَ چہ پاکستان ءِ ٹیکسٹائل ءِ برآمدات ءَ گیشی ءِ گمان اِنت۔ ادارہ شماریات پاکستان ءِ شنگ کتگیں رپورٹ، پاکستان ءِ تجارتی برآمدات ءَ انوگیں مالی سال ءِ اولی ماہ ءَ بحالی ءِ مظاہرہ درشان کتگ، ہما کہ گوستگیں ماہ ءِ منفی نمو ءِ برعکس 16.91 درسد گیشی ءَ گوں دیما اتکگ۔ جون سال 2025 ءَ برآمدات ءَ 0.59 درسد، مئی ءَ 10.07 درسد ءُ اپریل ءَ 7.36 درسد ءِ کمی بوتگ، چوشکہ جولائی ءَ برآمدی آمدن ءَ بحالی گندگ بیتگ۔ غزہ ءِ سرا اسرائیلی ظلم ءُ زوراکی ءِ رد برجاہ۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ 150 ءَ چہ گیش فلسطینی شہید۔ درملکی میڈیا ءِ ردا اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ غزہ ءِ سرا ارش برجاہ اِنت۔ 150 ءَ چہ گیش فلسطینی شہید، شہدایانی تہا امداد ءِ وداریگ ءَ 90 فلسطینی ہم ہوار اَنت۔ فلسطینی فٹبال ایسوسی ایشن ءِ ردا فلسطینی قومی فٹبال ٹیم ءِ پیسریگیں لیبی سلیمان العبید ہم شہید بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ بعض ضلعاں موسم گرم، جمبر ءُ ساچان بیگ ءِ گمان اِنت، جبکہ ژوب، بارکھان، خضدار، موسی خیل ءَ ہوار اے دگہ دمگاں ہور بیت کنت۔ محکمہ موسمیات درستیں ہمگرنچیں ادارہاں الرٹ شنگ کتگ۔ سندھ ءِ بعض ضلعاں ہم موسم گرم ءُ ہپس بوہگ ءِ گمان اِنت۔ بلوچستان ءِ ضلع مستونگ ءَ بھارتی سرپرستی ءِ سرگرم ناشرکار سیکیورٹی فورسز ءِ گاڑی آئی ای ڈی ارش ءِ نشانگ جوڑ کتگ، چریشی ءِ آسرا میجر محمد رضوان طائی، نائیک ابن امین ءُ لانس نائیک محمد یونس شہید۔ ارش ءَ پد سیکیورٹی فورسز ءِ پسہی کاروائی ءَ چار ناشرکار جنگ بوتگ، جبکہ دمگ ءَ کلیئرنس آپریشن برجاہ اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بلوچستان ءِ ضلع مستونگ ءَ سیکیورٹی فورسز ءِ سرا فتنہ الہندوستان ءِ ناشرکارانی ارش ترندیں لبزاں ایر جتگ۔ صدر مملکت ءَ ناشرکاری ارش ءَ جام شہادت نوش کنوکاں زبردست خراج عقیدت پیش کنان ءَ آہانی بلند درجات ءِ واستہ ءُ کہول ءِ مردمانی واستہ صبر و جمیل ءِ دعا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ مستونگ ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ سر ناشرکارانی ارش ءِ مذمت کتگ۔ مزن وزیر ءَ شہید میجر محمد رضوان طاہر، نائیک ابن امین ءُ لانس نائیک محمد یونس ءَ خراج عقیدت پیش کتگ، جبکہ فتنہ الہندوستان ءِ چاریں ناشرکارانی ہلاکت ءِ سرا سیکیورٹی فورسز ءَ خراج تحسین پیش کتگ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ mobile internet data service security خدشات ءِ سبب ءَ معطل کنگ بوتگ اَنت۔ بلوچستان ءِ صوبائی حکام ءَ گوشتگ، موبائل انٹرنیٹ ڈیٹا سروس 15 اگست ءَ معطل بوگ ءِ گمان اِنت۔ شہریاں گوشتگ کہ انٹرنیٹ سروس ءِ معطلی ءَ چہ صوبہ ءِ نودربر آن لائن کلاسز ءَ شرکت ءَ چہ قاصر اَنت، جبکہ فری لانسنگ ءُ آن لائن کاروبار ءَ چہ وابستہ مردم ہم پریشانی ءِ دیمپان اَنت۔ جیکب آباد ءِ دمگ گوٹ الہی بخش سولنگی ءِ نزیک تالاب ءَ ڈبگ ءَ چہ 7 سال محمد قاسم بیران، چک تالاب ءِ نزیک لیب کنگ ءَ بوتگ کہ اناگت ءَ پاد سلپ بوگ ءِ سبب ءَ تالاب ءَ کپتگ۔ ویل ءَ پد دمگی مردماں چک تالاب ءَ چہ کشتگ ءُ نادراہجاہ ءَ برتگ، ہما کہ بیران بوتگ۔ اسرائیل ءِ نیمگ ءَ چہ غزہ ءَ کمکی سامان ءِ فراہمی ءِ سرا یکشل ءَ بندش ءِ سبب ءَ دمگ ءَ غذائی قلت ودی بوتگ۔ اسرائیلی منظم منصوبہ ءِ ردا شد سلاہ ءِ وڑا کارمرز کنگ بوگ ءَ اِنت۔